ميلاد ڪنداسين، آباد ٿينداسين، اسان روز ڪنداسين، هر سال ڪنداسين. ميلاد ڪنداسين، آباد ٿينداسين، اسان روز ڪنداسين، هر سال ڪنداسين. جهنڊا هٿن ۾ کڻ، نعرا رسالت هڻ. جهنڊا هٿن ۾ کڻ، نعرا رسالت هڻ. پڙهو درود سلام اڄ گهڻي کان به گهڻو، جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، مولا انهن جي گهر کي آباد ڪندو آ. جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، رب انهن جي گهر کي آباد ڪندو آ. مولا انهن جي گهر کي آباد ڪندو آ. او رب انهن جي گهر کي آباد ڪندو آ. ميلاد ڪنداسين، آباد ٿينداسين، اسان روز ڪنداسين، هر سال ڪنداسين. پڙهي ڏٺو آ قرآن، آهي چٽو فرمان، منهنجي نعمت جو بندا ڪيو سدا شڪران. هو پڙهي ڏٺو آ قرآن، آهي چٽو فرمان، منهنجي نعمت جو بندا ڪيو سدا شڪران. سچي رب جون بنايون جيڪو ياد ڪندو آ، مولا انهن جي گهر کي آباد ڪندو آ. جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، رب انهن جي گهر کي آباد ڪندو آ. مولا انهن جي گهر کي آباد ڪندو آ. او رب انهن جي گهر کي آباد ڪندو آ. ميلاد ڪنداسين، آباد ٿينداسين، اسان روز ڪنداسين، هر سال ڪنداسين. مون کي ٻڌايو ضرور ڇا لاءِ جناب حضور رکيا سومر جي ڏينهن روزا آقا پرنور. مون کي ٻڌايو ضرور ڇا لاءِ جناب حضور رکيا سومر جي ڏينهن روزا آقا پرنور. اهو عقيدو به وهم کان آزاد ڪندو آ، مولا انهن جي گهر کي آباد ڪندو آ. جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، رب.